سگهڙ اچي ٿي ڳجهارت ڀڃي توکي آئون سلام ڪندس. سائين توهان ڳجهارت ڏيو الله خير ڪري توهان کي هيئن ڀت وانگر هڻي ڀور ڪري ڏينداسون. اچي ٿي ڳجهارت. ها سائين ڀلي اچي. سائين ڳجهارت چوي ٿي پاڻي جي مائٽن ڪئي مال جي وري ڏيڙ ڪري ويا هاڻي ڳول ڳول ته خبر پئي. واه سائين واه پاڻيء جي مائٽن ڪئي مال جي وري ڏير ڪري ويا. مال جي ڏير ڪري ويا. واه سائين واه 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 ٻيو پاڻيء جي پاڻيء جي سائين پڇڙي نٿي چئي. سائين بچي. پاڻيء جي ڪا سڪي نٿي چئي. سائين بچي. پاڻيء جي ڪا دلي نٿي چئي. بچي. پاڻي جي ڪا اڃ نٿي چئي. واه سائين واه بچي. پاڻي جي ڪا پياس نٿي چئي. بچي. پاڻي جي ڪا هيٺ اوناهي نٿي چئي. بچي. پاڻي جي ڪا کوهي نٿي چئي. بچي. پاڻي جي ڪا کلهي نٿي چئي. بچي. پاڻي جي ڪا بوتل ڪا ڍڪ ڪا ذري ڪا پرزي پاڻي جي نٿي چئي. بچي. ڪا گهڻي ڪا ٿوري پاڻي جي نٿي چوي. بچي بچي. واه سائين واه پاڻي جي پاڻي جي سائين منزل نٿي چوي. سائين بچي. پاڻي جي سائين نزديڪي نٿي چئي. بچي. پاڻي جي ميري ڪا اڇي پاڻي جي نٿي چوي. واه سائين واه بچي. پاڻي جي سائين ڪا مٺي ڪا کاري نٿي چوي. بچي. واه سائين واه پاڻي جي سائين ڇا ٿي چئي. پاڻي جي سائين واري نٿي چوي ڪا چيڪي ڪچي نٿي چئي پاڻي جي. بچي بچي. پاڻي جي سائين ڇا ٿي چئي. پاڻي جي سائين ڪا کلهي نٿي چوي کلهي ڪا دلي پاڻي جي. ڪا زمين پاڻيء جي نٿي چوي، ڪا سم پاڻي جي نٿي چوي، سم. بچي ڪا بچي. ريگستان پاڻي جي نٿي چوي. بچي. واه سائين واه پاڻيء جي ورائي ڏيو سائين. سائين ڳجهار چوي ٿي، پاڻي جي مائٽن ڪئي، مال جي ڏير ڪري ويا. مال جي ڏير ڪري ويا، پاڻيء جي. پاڻيء جي سائين ڪا گوتي، ڪا گوتو کائڻ نٿي چئي پاڻي جي. بچي. پاڻي جي ڪا کڏ نٿي چوي پاڻي جي. بچي بچي. پاڻي جي ڪا اوچائي نٿي چوي. بچي. پاڻي جي ڪا منزل نٿي چوي. بچي. پاڻي جي سائين ڇا ٿي چئي. پاڻي جي ڪا سائين لپ نٿي چئي ڪا ٻڪي پاڻي جي نٿي چوي. سائين بچي. پاڻي جي سائين ڇا ٿي چوي. پاڻي جي. پاڻي جي سائين ڪا آس نٿي چوي. پاڻي جي ڪا سائين لڙڪ نٿي چوي لڙڪ پاڻي جا. واه سائين واه واه سائين واه بچي. واه سائين واه. مال جي ڏير ڪري ويا سائين مال جي. مال جي سائين ڪا اچڻي ڪا وڃڻي نٿي چوي. بچي. مال جي ڪا سائين ڪا پهريات نٿي چوي. بچي. مال جي سائين ڪا ڀٽاري ڪا ڀوري نٿي چوي. ڪا ڪاري ڪنڍي نٿي چوي. بچي. ڪا توڏي نٿي چوي مال جي. بچي سي بچي. مال جي ڪا لسي ڪا ولوڙي نٿي چوي مال جي. بچي مال بچي. جي ڪا سائين ديري ڪا سويري نٿي چوي مال جي ڪا ڪتر ڪا مشين مال جي نٿي چوي. واه سائين واه بچي. اڃا بچي واه سائين واه مال جي ڪا ونگ نٿي چوي مال جي ڪا سائين اکل ڪا ارهه نٿي چوي. سائين بچي. مال جي ڪا توڏي نٿي چوي ڪا ٻوٽي مال جي نٿي چوي. سائين واه ڪا واه. ٻيهر ڪا ٽيهر مال جي نٿي چوي. واه سائين واه واه سائين واه مال جي ٻيهر واه ٻيهر واه مال جي. تاڙي تاڙي. واه سائين واه. سهڻا سائين سڌي ڪيو. سائين سر اٿئي سسي پنهون. واه سائين واه سسي پنهون واه واه. چئي ٿي پاڻي جي مون سان مائٽن ڪئي ۽ مال جي ڏير ڪري ويا. ها سائين. سائين سسي جڏهن ننڍڙي هئي نه. ها سائين. انهي کي مائٽن پنهنجي لوڙهي ڇڏيو هو. ها لوڙهي ڇڏيو سائين. پاڻي جي ٿي ڪر. ڪر واه پاڻي جي ڪر مال جي ٿي ٻيهر. مال جي ٻيهر واه سائين. پاڻي جي ڪر چئي ٿو هيڪر مون سان اباڻن مائٽن ڪئي. ٻيهر مون سان ڏير ڪري ويا. آئون ڄائيس ته منهنجي پيء منهنجي ماء مون کي لوڙهي ڇڏيو مائٽن. وڏي وري جوان ٿيس، وري شادي ڪيم پنهون سان، مون کي پنهون کان ڀائر جيڪي آهن ڌار ڪري ويا، منهنجو ويڙهو ويران ڪري ويا. اها آهي سائين ڳجهارت. واه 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 سائين واه معنيٰ پاڻيء جي ڪر. پاڻي جي ڪر. واقعي پاڻي جي ڪر ادا هي پاڻي هينئر ڪر هنيو بيٺو آ. ڪر هنيو بيٺو آ جي. ۽ مال جي وري ٻيهر. ٻيهر ٻيهر. هونء به ڀاڳيا چوندا آهن ادا ٻيهر آ ٽيهر آ. معنيٰ هيڪر مائٽن ڪئي. هيڪر مائٽن ڪئي، ٻيهر وري ڏير ڪري ويا. ٻيهر ڏير ڪري ويا. مال جي ٻيهر. ٻيا مال جي ٻيهر. تمام سهڻي ۽ سٺي ڳجهارت هئي. دوستو هي ڳجهارت ڏني منتاز سگهڙ منتاز مولائي ۽ ڳجهارت کي ڀت وانگر ڀور ڪيو حاڪم پاڪستاني. پيارا دوستو وڊيو توهان کي سٺي لڳي هجي ته جيئن اسان روزانو توهان کي رڪويسٽ ڪندا آهيون ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا جيئن اسان جي اچڻ واري وڊيو توهان وٽ بروقت پهچي سگهي. پوء دوستو هاڻي موڪلاڻي ڪانهي. سنڌ سلامت ساٿ سلامت.